فرمائے نے جیڑھے ویلے مدنی حکم فرماوے ہا، خود چادر مزمل دی دھرتی تے وچھاوے ہا، علی تے صدیق دے رلے دھرتی تے گوݙا ٹکاوے ہا، حضرت حسان کوں منبر تے ٻلہاوے ہا۔ ول جݙاں حسان منبر تے ویندے ہن، حضور دا چہرہ تکیندے ہن۔ اڄ جیڑھے ویلے نعت خواں کوئی مدنی دی نعت سݨیندے، تصور کر تے الیندے، لیکن صدقے ونڄاں نعت خواں توں، مدنی دے نعت خوان حسان توں، جیڑھا مدنی دا رخ تکیندا ہا، رخ حضور دا ݙیکھ تے ول نعتاں بݨیندا ہا۔ سبحان اللہ۔ فرمائے نے حضور ݙے ݙیکھ ݙیکھ تے اکھیندا ہا، وأحسن منك لم تر قط عيني، محبوبا، تیں جیہاں سوہݨا رب میݙی اکھ کوں ݙکھایا کائنی۔ آہدے یار تیں جو نی ݙٹھا، پتہ کوئی سوہݨا ڄایا ہووے، کئی دھرتی تے آیا ہووے۔ آہدے کائنا کائنا، وأجمل منك لم تلد النساء، محبوبا، تیں جیہاں سوہݨا رب میݙی اکھ کوں ݙکھایا کائنی، ایجھا سوہݨا کہیں اماں دے پیٹ چوں ڄایا ہی کائنی۔ سبحان اللہ۔ ول خیال ہے وے حضرت حسان، تیݙی عمر تاں 120 سال ہے، 60 سال گزری کفر وچ، 60 سال گزری اسلام وچ۔ اے تیں کیوں نی ݙٹھا، پتہ کوئی سوہݨا ڄایا ہووے، ایجھا دھرتی تے آیا ہووے۔ آہدے جے میݙی نوے منیندے، ول فرشتیں دے سردار جبریل کنوں چا پچھو۔ حضرت جبریل علیہ السلام ہک موقع سرکار دی بارگاہ وچ آئے ٻیٹھن تے حضور سئیں فرمائے، جبریل آ، حضرت آدم سئیں کوں وی ݙٹھی، حضرت عیسیٰ نبی کوں وی ݙٹھی، سارے نبی ݙیہدا ہئیں، ݙس آ میں جیہاں سوہݨا کتھائیں ݙٹھی؟ آہدے میݙا کریما، مشرقی ݙٹھم، مغربی ݙٹھم، جنوبی ݙٹھم، شمالی ݙٹھم، پر کائنا آکھساں تیں جیہاں سوہݨا لال وی ݙٹھم۔ حضرت حسان جو کھڑا اکھیندا ہا، سچ کھڑا الیندا ہا۔ آہدے محبوبا، تیں جیہاں سوہݨا رب میݙی اکھ کوں ݙکھایا کائنی، ایجھا سوہݨا کہیں اماں دے پیٹ چوں ڄایا ہی کائنی۔ سبحان اللہ۔ خلقت مبرأ من کل عیب، محبوبا توں جو پیدا تھئیں، بے عیب بݨ تے آئیں۔ مسلمانو، اے حضرت حسان نبی سئیں دے سامݨے کھڑا۔ آہدے محبوبا، تیݙی ذات بے عیب ہے۔ اگر ایہو لفظ غلط ہوندا، سرکار کوڑیج ونڄن ہا، حسان اے کیا کھڑا آہدیں، بے عیب تاں صرف میݙے خدا دی ذات ہے، توں میکوں کھڑا آہدیں۔ فرمائے نے حضور کیوں کوڑیجن ہا؟ حضور ڄاݨدے ہن او بݨاوݨ اچ بے عیب ہے، محمد بݨ تے آوݨ اچ بے عیب ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔ حضرت حسان فرمیندن، محبوبا توں تاں بے عیب ہیں۔ تے جیڑھا رل ڳیا آکھے جو سئیں اتنے تک تاں حضور سݨدن تے دیوار دے پروں دا پتہ کائنی، اتھوں نہیں سݨ سڳدے، اتھاں ݙیہدن تے پروں نہیں ݙیکھ سڳدے۔ ایمان نال آکھاں، جیڑھا نیڑے ݙیکھے تے پرے نہ ݙیکھے، آہدن ایندے اکھیں اچ کمزوری ہے۔ تے اکھیں دا کمزور ہووݨ بے عیب کیتے نہیں، اے عیب ہے۔ تے جے اگر نیڑے کنوں سݨے تے پرے کنوں نہ سݨے، آہدن سئیں اے کنے کنوں ٻوڑا ہے، تے ٻوڑا ہووݨ وی عیب ہے۔ لیکن صدقے ونڄاں حسان سئیں آہدے محبوب میݙا تاں بے عیب ہے، ہر عیب ہی کنوں تائب۔